سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میان استمانی یوم ماحولیات ءِ موہ ءَ وتی قول ءَ گوشتگ کہ ماحولیات ءِ تحفظ انسانی بقا، معاشی ترقی ءُ آئندہ نسلانی محفوظ مستقبل ءِ ہاترا ناگزیر انت۔ آئی ءَ گوشتگ کہ موسمیاتی تبدیلیانی اثرات بلوچستان ءَ واضح محسوس کنگ بوگ ءَ انت، ایشی ءِ ہاترا ماحول دوست پالیسیز ءُ قدرتی وسائل ءِ تحفظ ءِ سرا خصوصی توجہ دئیگ بوگ ءَ انت۔ میان استمانی یوم ماحولیات ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ موسمیاتی تبدیلی ءَ صحت، معیشت ءُ خوراک ءِ تحفظ ءِ ہاترا مزنیں خطرہ قرار دیان ءَ ماحولیاتی تحفظ ءِ واستہ اجتماعی اقدامات ءِ سرا زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ماحولیاتی تحفظ یک مشترکہ میان استمانی ذمہ داری انت، موسمیاتی چیلنج چٹگ ءِ واستہ میان استمانی سطح ءِ سرا مربوط اقدامات ناگزیر انت۔ خضدار ءَ گوستگیں روچ زہری ءَ پیش آؤکیں ویل ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ رہشون سردار نصیر احمد موسیانی ءِ فرزند سردار زادہ خلیل احمد موسیانی ہلاکت ءُ ساتیانی دزگیر ءِ ہلاف احتجاجی روانکے کشگ بوتگ۔ ریلی ءِ شرکا پریس کلب خضدار ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ، زالبول ءُ چکانی مزنیں کچے ہوار بوتگ۔ راجی اسمبلی ءِ اپوزیشن لیڈر محمود خان اچکزئی ءَ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ اے وہد ءَ پاکستان ءَ ہوار سرجمیں خطہ مزنیں بحرانی تہا گوزگ ءَ انت ءُ ملک ڈنی چیلنجاں چہ گیش تہی جیڑہانی دیمپانی انت۔ ضلع گوادر ءِ ساحلی دمگ کنٹانی ءَ ہور ءَ ناشناسیں مسلح افراد ءِ نیمگ ءَ چہ چار پولیس اہلکار ءَ مبینہ وڑ ءَ سلاہ ءُ سرکاری گاڑی ہوار وتی گونا ہور برگ ءِ ویل پیش اتکگ۔ دمگی بنشون ءِ ردا پولیس اہلکار معمول ءَ گشت سرا بوتگ انت کہ مسلح افراد ءَ گھیرے ءَ زرتگ انت۔ ویل ءَ پد دمگ ءَ ترس بیم شنگ بوتگ۔ سانگھڑ ضلع ءِ جتائیں سرکاری محکمہ ءِ ملازمین ءَ پگار 200 درسد ءُ پنشن 50 درسد گیش کنگ ءِ مطالبہ ءِ حق ءَ میونسپل کمیٹی سانگھڑ ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ ءُ نعرہ ءُ گام جتگ۔ اے موہ ءَ شمع گیلانی، اسماعیل چانگ ءُ دیگر رہشوناں گپ کنان ءَ گوشتگ کہ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ جنگ ءِ پد پٹرول مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءِ سبب ءَ گران نہادی گیش بوتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءِ ایرانی ہم منصب سکندر مومنی ءَ چہ تاجکستان ءَ گند ءُ نند بوتگ۔ دوئیں رہشونانی نیام ءَ گند ءُ نند پاک ایران سرحد ءِ سرا سیکیورٹی کمک گیش موثر جوڑ کنگ ءُ سرحدی انتظام ءُ انصرام، غیر قانونی سرگرمیانی گرد ءُ دار ءُ خطہ ءِ سرجمیں امن ءُ استحکام ءِ جاور ءُ حال ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ فریقین ءَ داخلی سلامتی ءِ شعبگ ءَ کمک گیش وسعت دئیگ ءُ قانونی نافذ کنوکیں ادارہانی نیام ءَ روابط مضبوط جوڑ کنگ ءِ عزم ءَ ادا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ تجارتی آمدگس ءِ قیام ءِ ہاترا کمیٹی قائم کتگ۔ کمیٹی ملک ءَ تجارتی آمدگسانی قیام ءِ ہاترا وتی ڈرافٹ تیار کن انت۔ مزن وزیر آفس ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا بنجاہی وزیر قانون ءُ انصاف اعظم نذیر تارڑ کمیٹی ءِ سروکی ءَ بیت انت۔ گورنر سندھ سید محمد نہال ہاشمی ءَ اطالوی قومی روش ءِ مراگش ءَ خاصیں مہمان ءِ وڑ ءَ شرکت کتگ۔ اطالوی قونصل جنرل فابریزیو بیلی ءُ سفارتی عملہ آں آئی ءَ وش اتک کتگ۔ اے موہ ءَ گورنر سندھ ءَ اٹلی ءِ حکومت ءُ عوام ءَ قومی روش ءِ مراد بات دیان ءَ گوشتگ کہ پاکستان ءُ اٹلی ءِ نیام ءَ تجارت، سرمایہ کاری، تعلیم ءُ ثقافت ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ اوستہ محمد ءَ یک رندے واتر لاک ڈاؤن ءِ نفاذ ءِ جار پد دکاندار، تاجر ءُ دگہ کاروباری حلقاں تشویش کنگ بوگ ءَ انت۔ تاجر برادری ءُ شہریاں انتظامیہ ءِ فیصلہ ءِ سرا تحفظات درشان کنان ءَ گوشتگ کہ معاشی مشکلات ءُ گران نہادی ءِ سبب ءَ کاروبار پیسر چہ کم انت۔